دعا ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ۔ الرحمٰن الرحیم۔ اللھم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنھار ولیا وحافظا وقائدا ونصیرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علیٰ محمد، صلوات۔ صل علیٰ۔ عظیم عبادت۔ وطن آلیو، اپݨے آپ کوں تھوڑا نہیں سمجھݨا۔ جی بسم اللہ۔ 14 پئے فرمائنن سئیں تھوڑے مگر خلوص آلے اساں 14 کوں پسند ہیں۔ جی بسم اللہ۔ پر ایسی عبادت ہے محمد و آل محمد تے درود دا بھیجݨا۔ میرے وطن دی زرخیز دھرتی دے عظیم عزادار، جیندے بارے حریت اسلام دا چھیواں تاجدار، صلی علیٰ محمد وآل، صادق آل محمد پئے فرمائنن کہ جیڑھا مومن ساݙی عترت، ساݙی اہل بیت تے کھلے چہرے نال، خندہ پیشانی نال درود پڑھدا ہے، امام پئے فرمائنن، اوندے گناہ ایویں جھڑدن جیویں خزاں دے موسم وچ درختاں توں پتے جھڑدن۔ بسم اللہ، آباد و شاد رہو۔ مالک زندگی دراز فرماوے۔ دعا ہے خلاق عالم، مالک کون و مکان تہاݙا اس عظیم عبادت ٹرایا منظور و مقبول فرماوے۔ دعا ہے جتنے نیک حوائج شرعیہ گھن آئے ہو، مالک پورے فرماوے۔ جتھوں جتھوں کوئی مومن، کوئی ماتمی، کوئی عزادار، کوئی پردہ دار چل کے آئے، مالک قدم قدم تے ہزاراں ہا نیکیاں نصیب فرماوے۔ ذکر دا صدقہ جتنے حاضر ٻیٹھن، گناہ معاف فرما۔ مالک اللہ بانیان مجلس دے مال، رزق، محنت، مزدوری چ وسعت عطا فرما۔ عزت آبرو وچ اضافہ فرما۔ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ ذکر دا صدقہ جتنے مومن بیمار ہن، صحت عطا فرما۔ خصوصاً بھائی علی رضا دی والدہ بیمار ہے، مالک اللہ صحت عطا فرما۔ مالک اللہ حجت دوراں، امام زمن، بقیۃ اللہ، منتقم خون امام مظلوم دا ہݨے ظہور فرما۔ مولا دی زیارت دے قابل بݨا۔ مولا دی زیارت توں مشرف فرما۔ مولا دے انصاریں چوں محشور فرما۔ مولا دی قدم بوسی نصیب فرما۔ مریے تو حسین حسین کریندے، اٹھیویے تو علی علی کریندے، دامن پنجاں 12 14 دا، ہتھ اساں گنہگاراں دا۔ عرض کر رہے ہیں، اچھوں کا ذکر ہے تو کچھ ایسی اچھائی دے۔ جیڑھا بندہ حاضر ہے سئیں، جوانی ماݨے، میں بسم اللہ کراں، مالک زندگیاں دراز فرماوے۔ میں نہیں ݙیکھݨا بھئی مجمع تھوڑے، میݙا دل ہے تھوڑے مجمع دے اندر وطن دے عزاداراں کول دعا گھناں، نوکری میں ݙیواں جیویں حلالی نوکر ݙیندن۔ ہر بندہ ٻولے، یا علی بادشاہ علی، مالک زندگیاں دراز فرما، آباد و شاد رہو سئیں۔ میں بسم اللہ کراں، بڑا سوہݨا ٻولیندے پئے ہو، ایں ٻولݨ دا جی کراں۔ میں بسم اللہ سئیں۔ عمران واسطے رنگ لاوے مالک۔ مالک اللہ ذکر دا صدقہ، مالک اللہ بی بی the اجڑی چادر دا صدقہ، مالک اللہ بھائی عمران کوں عرشاں دے بخت لا، مالک اللہ زبان کلام عزت آبرو اچ اضافہ فرما، مالک اللہ زندگی دراز فرما۔ اچھوں کا ذکر ہے تو کچھ ایسی اچھائی دے، اڳے آہدے، اندر کی جو دھمال ہے وہ باہر سنائی دے۔ زندہ باد سئیں، ہر بندہ ٻولے۔ سادے سادے میں بسم اللہ کراں۔ اندر کی جو دھمال ہے وہ باہر سنائی دے، اندر کی جو دھمال ہے وہ باہر سنائی دے۔ اڳے آہدے، مست و موالیوں پہ تو کچھ اتنا کرم تو کر، ہر ایک ماتمی کو قلندر دکھائی دے۔ اے عالی بادشاہ علی۔ کیا کہنے سئیں، میں بسم اللہ سئیں۔ آباد و شاد رہو جی۔ بسم اللہ، جوانی سلامت ہووے۔ مجلس تو رشکِ جنت بݨ ڳئی بھئی۔ میں بسم اللہ کراں سئیں۔ چلو میݙا دل ہے چار سطراں سئیں ہور ہی پڑھاں۔ میݙے وطن دے عزادار دعا جو کریندے پئن۔ میں وطن دے عزاداراں کول دعا گھناں۔ شہزادہ علی اصغر دی آمد ہوئی، نزول پر نور ہویا۔ حسین ہوندے ہن، سڄے زانو تے دھی آ ٻیٹھی ہے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، انوں او ٹرا ہے جئیں دین دا کعبہ ڈھہایا ہے۔ ہائے او میرا اللہ۔ اے ظالم کول آ کھڑے، آہدے حسین، اوکھے ویلے کیوں سݙی ہئی؟ سید آہدے ظالم دا ٻچہ، جݙاں پیو اتے اوکھا ویلا ہووے، سݙیاں نہیں ویندیاں۔ اے آپے آ ویندیاں۔ اے ظالم آہدے توں ٹریندیں یا میں ٹوراں؟ جیڑھا حلقے دا ماتمی ہے، ستر او پڑھݨا چاہندا، او جدے تے مجلساں مک ویندیاں۔ سید آہدے میݙی دھی ٹر ونڄے، وݙا ظالم ہے، کوئی حیا نہیں کرݨا۔ اینوں چند قدماں تے دھی ڳئی ہے، اینوں غریب سجدے سر رکھا ہے۔ ماتمیو، کمینے بوسہ گاہ نبوت دی پہلی بے ادبی کیتی ہے۔ 13 ضرباں چلیاں، او سر تن توں جدا ہے۔ ماتمیو، کمینے اتھوں پکڑا ہے، جتھاں ماں کنگھی ہولے ݙیندی ہئی۔ اے کمینہ سر چئی آندا ہے، 4 سالاں دی دھی ہے، نال بھڄدی ودی ہے، جھولی بݨائی ودی ہے، تے رو رو کے آہدی ودی ہے، نہ چا انج توں ظالم دے وال ٹٹدے، میں دھی آں تہوں مہر سہاویندے رکدے، نہ چا۔ جوانی ماݨے۔ بھلا ہوونے بھائی، بھلا ہوونے، میں بسم اللہ ہزار واری آہدا رہواں، روندی ودی ہے تے رو رو کے آہدی ہے، نہ چا انج توں ظالم دے وال ٹٹدے، میں دھی آں تہوں مہر سہاویندے رکدے، نہ چا انج توں ظالم دے وال ٹٹدے، میں دھی آں تہوں مہر سہاویندے رکدے۔ توں سر میکوں ݙے چا میں جھولی اچ پاواں۔ جوانی سلامت ہوونے۔ میݙا ہݨ پورے مجمع تے سوال ہے۔ اللہ واسطے ݙساؤ، دھی جو منت کیتی، کمینے منیے یا کوئی نہ؟ او ماتمی عزادارو، ایں کمینے خنجر زمین تے بھونکائے، ایں میݙی سیݨ نال پیار کیتے، مٹی تے جھڑی ہے، اٹھی ہے، او وت بابے دو نہیں ڳئی، اتھاں آئی ہے، جتھاں علماں دی لاش ہئی، چاچے دی لاش تے کھڑ نہیں سڳی، جھڑ پئی ہے، رو کے آہدی ہے، میݙا علماں آلا چاچا، میݙو ݙیکھ، میں سر منگے ݙیا، او تماچے مریندا، تے ول ول کے میکوں خنجر ݙکھیندے، میں سر بھلا ہوونے۔ چلو ہک سطر ہور ہی پڑھداں۔ بزرگ پڑھدے ہوندے ہن، 2 the time, جݙاں غریب دے تسے ڳل تے ضرباں چلیاں۔ او پڑھدے ہوندے ہن، 6 the time آ، جݙاں شمر کمینہ علی دی دھی دے خیمے اچ داخل ہوئے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، ایں کمینے علی دی دھی دے سر توں چادر لٹی ہے۔ اے کمینہ خیمہ دے اندر نچدا کھڑا ہے۔ فوجیاں دو اشارے کر کے آہدا ہے، لٹو سارا۔